والدين يا إخوان قمته الإحسان أن يعبد الإله كأننا نراه أو نوقن الإيقان بأنه يرانا. ነቢያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኢማም አህመድ ባስተላለፉት ሐዲስ ላይ በራ ብኑ አልዓዚብ ባስተላለፈው ሐዲስ ላይ የሚገርምና የሚማርክ ሐዲስ ይነግሩናል። يقول براء من إلال خرجنا مع رسول الله صلى الله عليه وسلم في جنازة رجل من الأنصار كأندي أنصار قوسا يموت قلسب صحابانه السلم أكبر كنبي قوطان ولما يلحد السم يتكبر يالا فجلس صلى الله عليه وآله وسلم على شفير القبر نبي قبر جعفلي قجالو وجلسنا حوله ساچون كبناچون ያቁጫልና كأنما على رؤوسنا الطير راساችን ላይ እርግብ ያለ ይመስላል አልተንቀሳቀስንም ተመስጠን قالوا في يده عود ينكث به الأرض መሬቱን ነብዩ ይኩቱት ይቆፈቁፉት ነበር በትካዜ ከዛም ራሳቸውን ቀና አደረጉና ምን አሉ استعيذ بالله من عذاب القبر አላህን ጠብቀን በሉት ከቀብር ቅጣት ሶስት ጊዜ አሉን ثم قال كذا راساتشو اسكتلو منالو اللهم إني أعوذ بك من عذاب القبر ثلاثا صوستي رسول منالو الله وي بأنتك كبر قطات تبقالو أشرف المرسلين كذا ميقرمون حديث نقرون إن العبد المؤمن إذا كان في انقطاع من الدنيا وإقبال من الآخرة عند مؤمنكو دنيا لقود آخرة لوتصل نزل إليه ملائكة من السماء بيد الوجوه في تحتهم يعبر ملائكان ودسو يوردالو كأن وجوههم الشمس في تحتهم لصحيا لي مسلال الله نزيه ملائكوچن كميعوت يادرغن ومعه كفن من أكفان الجنة وحنوط من حنوط الجنة الناس زند يجنة كفن يزو متوال يجنة شطوچم يچن روح لمكبل حتى يجلسون منه مد البصر يعين ركعتها كجلالو النزام يعبروا ملائكوچ ثم يجيء ملك الموت حتى يجلس عند رأسه كذا ملك الموت يمطعنا كراسو طق كجلال كسويو تملكتوا تكستتلون فيقول أيتها النفس الطيبة اخرجي إلى مغفرة من الله ورضوان أنتي ملكام نفسي أنتي دق نفسي ودقيتاش وديتانا مهرتا وجيلاتا الله اندي بلا كم تترى نفسي أدرقن فتخرج تسيل كما تسيل القطر من في السقاء لك أركوتس عندما تنتبتب وها تب تب يالج إج نفس توتالج فيأخذها ملك الموت روحاني ذاتال لك اندازاتم نذاكرك يتكمتو ميامامرو ملائكوች ፊታቸው ፀሐይ የሚመስሉ መላእክቶች ከጁ ለአይን ጨረፍታ እንኳን ያስቀርቧት አያስቀምጧትም ቶሎ ይይዟትና ባመጡት በዛ በጀነት ከፈል ላይ በጀነት ሽቶ ውስጥ ያደርጓታል يزوات يوطالو ويخرج منها كأطيب نفحة مسك وجدت على وجه الأرض لك روحا ستمزز ميوطاو شتا مريت لي طرو شتا لكتبالي يا شتانو بتقام يعودوا على كبابيو والله دقاق سوج سيموتو إيه شتا تشتوال يا شتا تعلم على جنوست الله عندي كم يهونوا تعدرقن قال فيسعدون بها فلا يمرون على ملئ من الملائكة إلا قالوا ما هذه الروح الطيب ወደ ሰማይ ይዘዋት ሲወጡ መንገድ ላይ የሚያገኙት መላእክቶች ሽታው ይማርካቸውና ማናት ይቺ መልካም روح ብለው ይጠይቃሉ فيقولون فلان ابن فلان بأحسن أسمائه التي كانوا يسمونه بها في الدنيا ላይ ሲጠሩት በነበረው መልካም ስሙ እገሌ ነው ብለው ይናገራሉ ያ መልካሙ ስም ያ ሶላት የማይጠፋው ያ ሰደቃ ሰጪው ያ ለአላህ ሲል ሪባን የተው ያቺ ሒጃቧን ያለቀቀችው الدنيا ላይ ሲጠሩት በነበረው መልካም ስሙ ይጠሩታል حتى ينتهون بها إلى السماء الدنيا የመጀመሪያው ሰማይ ላይ ይደርሳሉ ያስከፍታሉ فيفتح لهم يكفتላቸዋል فيشيعه من كل سماء مقربوها إلى السماء التي تليها የአንደኛው ሰማይ ምርጦች መላእክቶች ወደ ሁለተኛው ሰማይ የሁለተኛው ወደ ሶስተኛው ሽኝት ተመልከቱ ለዛች ለሙእሚን ሩህ በዒባዳ ላይ ለኖረች ነፍስ የሚደረግን ክብር መስተንግዶ ተመልከቱ
حتى ينتهى بها إلى السماء السابعة سبعتنيو سماي لي يقومال فيقول الله من إلال عز وجل اكتبوا كتاب عبدي في عليين كتبالو بوتالي يتلالك سوچ من مزقبت مزقب لي يباري مزحب صافوت وما أدراك ما عليون كتاب مرقوم عند تبالو صافوت إلال قنزا الله من إلال وأعيدوه إلى الأرض فإني منها خلقتهم وفيها أعيدهم ومنها أخرجهم تارة أخرى نقرقن ودا مريت ملسوت أني الصوني فتركواتشو كأفر ودا أفر ملساتشو اللو كزام نو نقا فالفيم موتاتشو فتعاد روحك في جسدي فيأتيه ملكان فيجلسانه فيقولان لا روحهم جنازة ودا جنازة تملسالج كبروس اندكتتو تقبالج متى كزام ሁለት ነኪርና ሙንከር ይመጣሉ ይሄን ሰው ያስቀምጡትና ይጠይቁታል ምን ይሉታል መን ረቡክ ጌታህ ማን ነው فيقول ربي الله ጌታዬ አላህ ነው فيقولان له ما دينك እምነትህ ምንድነው فيقول ديني الإسلام ديني ما سلمنا نو فيقولان له ما هذا الرجل الذي بعث فيكم ان انت مهال يتلاكو قلسب السمان يلوتال فيقول يسون الال هو رسول الله نبينا صلى الله عليه وسلم يتيقتال فيقولان له وما علمك من أساوك لتاوكو فيقول بلو إلال قرأت كتاب الله وآمنت به وصدقته قرآن نبوك أمن كبت أونت هالكلال فينادي مناد في السماء تتاريك سماي بكل الطرل عن صدق عبدي بارعي ونتنتناقر فأفرشوه من الجنة كجنة هنا من تافان تفلت وألبسوه من الجنة كجنة هنا نلبسلت وافتحوا له بابا إلى الجنة ود جنة برك فتلت بالال فيأتيه من روحها وطيبها رسول الله صلى الله عليه وسلم يجنة مع زوانا طروش التايمة علتها الله كزج روح درقن كذا ما يقوم شلماتو ويأتي رجل حسن الوجه ملكام فيت يالو ووب قنجو سو يمطالتال حسن الثياب ميامر لبس يلبس طيب الريح شتاو ميامر فيقول بلو يلو عليه سو أبشر بالذي يسرك بمياسدست نجر عايزه يلوال هذا يومك الذي كنت توعد ستكتر ينبروك يهنو يلوال يجلس من الال من أنت معنا فوجهك الوجه يجيء بالخير في تسعود بمركام نجر متى فيتنو معنا أنت يلوال ماني مسلات شحال فيقول يسون يلوال أنا عملك الصالح نيكو دقو صراحني نيكو حجابشني نيكو يسدد كي صلاة يسدين صدقان يلوال فيقول يسون يلال أنا عملك الصالح فيقول ربي أقيم الساعة إيه موتوصو من إلى الجيتاي طولو كامان قمات حتى أرجع إلى أهلي ومالي وده بيت سبوتش وده جنة الدملس طولو كامان قمات سيل دعاء درقال كبرستنو نبي ماسكتلو صحابو تمسطو يادامتاچونو وإن العبد الكافر كهديان ما سيموت إذا كان في انقطاع من الدنيا وإقبال من الآخرة ودا آخرة لكله تسل نزل إليه من السماء ملائكة سود الوجوه تقر في تلبسوا ملائكة ودس يوردالو معهم مسوح شكارة يهون لبسي زي يوردالو انقال لروح لجسد ما يهون فيجلسون منه مد البصر كركة قجلالو ثم يجيء الملك الموت كزامي موت ملائكة يمتال حتى يجلس عند رأسه كراسه تكجلال فيقول بلويلوال أيتها النفس الخبيثة أنشي ركاش نفسي اخرجي إلى سخط من الله وغضب ودع الله قطع وجيلاتال فتتفرق في جسده دنقتا بأكالو تبتاتنالج فينتزعها كما ينتزع السفود من الصوف المبلل عندم برد كصوف مال ستاوطوت انديت من جك اندم يارغو تايلاچو فيأخذها من جك ارغو بقد ياوطاتنا ييزاتال والنازعات غرقا من جك ادرغاتال يمؤمنوچن نو والناشطات نشطا قس ادرغو مياوطات لك እሱ እንዳያዛትም ነዛ ጥቁር መላእክቶች ይመጡና
ይችን ነፍስ በዛ ቆሻሻ ልብስ በዛ ሸካራ ልብስ ይከቷታል። ሐታ يجعلوها في تلك المسو ويخرج منها كأنتن ريح جيفة وجدت على وجه الأرض መሬት ላይ ሚገማ ሽታ አለ ከተባለ የዝች ሩህ ሽታ ነው። ከዛም ወደ ሰማይ ይዟት ይወጣሉ። በምንም መላእክት ጥጋ አልፉም። መላእክቶች የጠየቁ ቢሆን እንጂ እቺ ቆሻሻ ነፍስ ማናት እንዲህ የምትገማው ይሏቸዋል። በዱንያ ላይ ሲጠራበት በነበረው በዛ በመጥፎ ስሙ ይነግሯቸዋል። ያ ዱርዬ፣ ያ ዚና ሰሪ፣ ያ ሪባ የበላ አላህን ያመፀ በመጥፎ ስሙ ይጠሯቸዋል። በመጥፎ ስሙ ለመላእክቶች አስተዋውቋቸዋል። ሐታ ينتهى بها إلى السماء الدنيا ከዛም የመጀመሪያው ሰማይ ላይ ይቆማሉ። ይከፈትልን ይላሉ። ሰማያ ይከፈትላት ለዝችሮ የሙእሚኖች ሩህ ሰባተኛው ሰማይ ድረስ ደርሳለች። ነቢዩም ከዚህ ላይ አያይዘው ምን እንቀሩ? ላ تفتح لهم أبواب السماء ለነሱ ሰማያት ትከፈትላቸውም። ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط ግመል በመርፌ ቀዳዳ እስካላለፈች ድረስ እነሱ ጀነት አይገቡም የሚለውን አንቀጽ አያይዘው ቀሩ። ከዛም አላህ ስብሓነሁ ወተዓላ ምን ይላል? እክቱቡ ኪታበሁ ፊ ሲጅን መጽሐፉን ከሲጅል ላይ ጻፉት። ፊል አርድ ሱፍላ እታችኛው መሬት ይላል። ፈቱጥረሑ ሩሑሁ ጠርሐን ከአንደኛው ሰማይ ወደ መሬት ትምዘገዘጋለች፣ ትወረወራለች ነፍሱ። ሰውየው መጣ ምትገባው እንዲህ ብላ ነው። ነቢዩ አያይዘው ምን ቀሩ? ወመን ዩሽሪክ ቢላህ ያ በአላህ የሚያጋራ ፈከአነማ ኸረ ሚነ ሰማ ከሰማይ እንደተምዘገዘገ ፈተኽጠፍሁ ጠይር እርግቦች መንገድ ላይ እንደተበጣጠሱት አው ተህዊ ቢህ ሪሑ ፊ መካኒን ሰሒቅ ወይም ንፋስ ተቀብላ ሩቅ ቦታ እንደወረወረችው ሰው ነው የሚለውን አንቀጽ አያይዘው ቀሩ። ሩሑ ከሰማይ ወደ መሬት ትወራለች። ፈቱዓዱ ሩሑ ፊ ጀሰዲ ወየእቲህ መለካኒ ፈዩጅሊሳኒ ፈየቁላኒ ላ ነኪርና ሙንከር ይመጡና ያስቀምጡታል። መን ረቡክ ማን ነው ጌታ? ሃ ላ አድሪ አላቅም። ወማ ዲኑክ ሃ ላ አድሪ አላቅም። ነቢዩ ማን ነው? ሃ ላ አድሪ አላቅም ይላል። ነቢዩን ማያውቃቸውማ ቁርአን አልቀራ ዲኑን አልተከታተለ። ፈዩናዲ ሙናዲ ሚነ ሰማ ከሰማይ ተጣሪ ይጣራል። አንከዘበ ዋሽቷል። ፈአፍሪሹ ለሁ ሚነ ናር የእሳት ምንጣፍ አንጥፉለት። ወፍተሑ ለሁ ባበን ኢለ ናር ወደ እሳት ያለውንም በር ክፈቱለት። ፈየእቲህ ሚን ሐሪሃ ወሰሙሚሃ ጭሷ ወላፈኗ ይመጣበታል። ወዩضይቁ ዐለይህ ቀብሩ አጥንቱ እስኪተላለፍ ድረስ ቀብሩ ይጠብበታል። ከዛም መልኩ የሚያስጠላ ሽታው የሚያስጠላ ግለሰብ ይመጣ። ፈየቁል ብሎ ይለዋል፣ አብሽር ቢለዚ የሱኡክ በሚያስቀይምህ ነገር አይዞህ ይለዋል። ከዛም ይጠይቀዋል፣ አንተ ማነህ? ፊትህ የሚያስጠላ ለነገር የመጣ ምትመስል ልብስህ የሚያስጠላ። ፈየቁሉ አን አመሉከ ልኸቢስ ያ የረከሰው መጥፎ ስራህ ነኛ ይለዋል። ፈየቁሉ ይህ ቀብር ውስጥ የገባ መጥፎ ሰው ምን ይላል? ረቢ ላ ቱቂም ሳዓ ጌታዬ ቂያማን አታቁማት ሲል አላህን ይማጸናን ይላሉ ነቢያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም። አላህ እንደዚች አይነት ነፍስ ከመያዝ አላህ ይጠብቀን። አላህ ከሷሊሖች ተራ ያድርገን። ናም ሩህ በዚህ መልኩ የሰውየው ወጣች። እንግዲህ ጀናዛው ይቀርባል፣ ይታጠባል። አላሁመ አሕስን ኺታመና አላህ ኺታማችንን ያሳምረው። ጀናዛ የተተከለም ከዛም ታጥቦ እግሩ ተጠፍሮ በከፈን ተጠቅልሎ ይህ ሰውን ተሸክመው ይሄዳሉ። ነቢያችን ይህን የሚገርም ክስተት አለ ይላሉ። ረዋ ኢማሙ አልቡኻሪ ምን ሐዲስ አቢ ሰዒድ አልኹድሪ አነ ነቢይ ሰለላሁ ዐለይሂ ወአሊሂ ወሰለም ቃል ኢዛ ውዲዐት አልጀናዘቱ ወሕተመለሃ አልሪጃሉ ጀናዛዋን እኮ ተሸክመዋት ሲሄዱ አላ አናቅህም ትከሻቸው ላይ ፈኢን ካነት ሳሊሐተን ደግ ከሆነች ቃለት ቀዲሙኒ ቶልቶሎ ውሰዱኝ ትላለች። መልካም ከሆነች እየታያት ነው የምትገባበት። ወኢን ካነት ገይረ ሳሊሐ መጥፎ ነፍስ ከሆነች ግና ቃለት ብላ ትላለች ያ ወይለሃ ወዩለቷ አይነ የዝሀቡነ ቢሃ ወደ ምንድን ነው የሚወስዷት? ነቢዩ ምን አሉ? የስመዑ ሰውተሃ ኩሉ ሸይ ኢላ ልኢንሳን
ድምጿን ሁሉም ይሰማዋል የሰው ልጅ ሲቀር የሰው ልጅ ቢሰማው ኑሮ አሉ ለሳይቅ ደንግጦ ይሞት ነበር አላህ Subhanahu Wa Ta'ala እንዳንሰማው አደረገን ጀናዛዋ ትናገራለች ያ አላህ ቀብር ውስጥ ማንም አይከተለው ብቻውን ይገባል يتبع الميت إلى النبي صلى الله عليه وسلم የሚሞትን ሰው እኮ ሶስት ነገር ይከተለዋል ንብረቱ ቤተሰቦቹና ስራው ሁለቱ ይመለሳሉ ስራው ብቻ ይቀራል ሁሉንም ነገር ጥለነው እንመለሳለን እንግዲህ ከዱንያ ከናታችን ማህፀን ወደ ዱንያ ወጣን ከዱንያ ወደ ቀብር እንዲህ ነው የምንጓጓዘው ዑመር ኢብኑ አብዱል አዚዝ ምን ይላሉ ኢንማ خلقتم للابد የተፈጠራችሁት እኮ ዘላለም ልትኖሩ ነው ወኢንማ تنقلون بالموت من دار الى دار በሞት እኮ ከአንድ ሀገር ወደ ሌላው ነው የምትዛወሩት መሞት ማለት መጥፋት ማለት አይደለም የሰው ልጅ ለዘላለም ሊኖር ነው የተፈጠረው በጀነት ውስጥም ወይ በጀሃነም አንዴ ተወለድ እንጂ መሞት የለው እስከ ጫፍ ድረስ يقول الشاعر قطع من الال وما الموت إلا رحلة غير أنها من المنزل الفاني إلى المنزل الباقي موت كل لا دلم كتفي كونتشو ألم ودمات تفاو مشجاجر ليلا دلم لتركبن طبقا عن طبق ان الشجاجر لن جنازة وام تشكموات